وسهلا فيكم جميعا. بس بحب خبركم انه هاي البرزنتيشن هي اصلا بالفرنساوي وعملناها بالانجليزي من 5 دقائق، لانه ما كنا حاسبين ابدا انه يكون عندنا برزنتيشن، فكان كل حفله كيو اند اي. اوكي، سو ببرزنتيشن ولا بلا برزنتيشن از جوينج تو بي ا بيج كيو اند اي. اورايت، ذا كويستشن از artificial intelligence and its stakes and challenges. So we have a very distinguished panel. كل واحد اسم الله عليه جاي من ميلي وبيعرف اشياء قدي عشي 4000 مرة، فأنا ما بعرف كيف بدي أعمل له moderation صراحة. الطريقة الوحيدة إني أعمل له moderation إني سكتهم، ما خليني يحكوا كتير. Okay, so when we think about artificial intelligence, we usually think about humanoid robots. يعني شيء على نسق شو اسمه Terminator أو Robocop أو أخبار من هالنوع. واللي أضرب لما يكونوا عم بيعملوا math مثلا هيك وهيك بيشتغلوا كتير بسرعة على اللوح وبخوفونا مخاف منهم، بفتكرهم كتير إذكياء وإلى آخره. What about it? شو definition تبع artificial intelligence? It's about perception. It's about learning. It's about language. It's about reasoning. And it is about problem solving. Okay, هيدا إذا بدنا نعمل definition. في كتير ناس اشتغلوا بهذا الموضوع ومن زمان، يعني هولي شوية أسامي key people that were involved in the starting and the development of artificial intelligence theories and practices. بتلاقوا في واحد اسمه ألان تيورينج، بتتذكروا من هو ألان تيورينج؟ طلعوا فيه كلكم. ألان تيورينج، ها مش حاضرين الفيلم انيجما اللي بيعمل اللي عمل المكنة الكريبتوغرافي اللي بيقدر يعمل ديكريبشن تبع المسجز تبع الالمان ايام الانجليز. ألان تيورينج از ون اوف ذا بريكرسرز، ون اوف ذا موست ادفانسد بيبل ان ارتفيشال انتليجنس. وفي عنده برايز كتير مهم، كل هوليك الباقيين اللي حاطينهم هون عندهم الألان تيورينج برايز، اخذين البري ألان تيورينج. فهي از ا فيري امبورتنت بيرسون، اذا بدكم تبلشوا يعني تعملوا شويه ريسيرش بلشوا من عنده. وين النكست؟ اوكي، سو وات ار ذا دومينز ذات ار تاتشد باي ارتفيشال انتليجنس؟ اول اوف ذا دومينز، كل شيء: astronomy, construction, agriculture, sports, transportation, entertainment, education, healthcare. Extremely important. خبرنا جورج على experience بالhealthcare عمينا هون that was extremely interesting really, and that shows that we can do things in Lebanon in terms of healthcare and other topics, other domains that are extremely, extremely important. Banking and finance, أكيد banking and finance. يعني قد ما بدكم artificial intelligence في بالbanking بالfinance، لأنه هنيك في المصريات. مطرح ما في مصاري في investment. في e-commerce وmarketing. كليمال حيخبرنا على هذا الموضوع. He is a specialist in artificial intelligence in marketing and in commerce. And he's going to talk about this. So what are the activities of artificial intelligence? Artificial intelligence mainly deals with reasoning and decision making, coordinating, developing, managing, and advising, communicating and interacting, administering, يعني managing practically, doing administration and management. Performing physical and manual work. بتعرفون للروبوتات اللي بيروحوا بزقوا وبيشيل وبيشد براغي.
والدرونز اللي بيطيروا بوصلوا غراض. Identifying and evaluating job relevant information. Oh my God. لأعطيكم رقم بعد شوي بخوف بهذا الموضوع. Robots today are choosing the next jobs for people. Defining job descriptions and finding people that fit the job description. تخيلوا شو رح يصير بال HR business. Information and data processing, ما فيني أخبركم قديش. كتير صغيرة لتشوفوها بس قبل آخر لاين بقلكم looking for and receiving job related information. Today 36% is done by the machine. In 2022 55% will be done by the machine. Okay, بعد 4 سنين 55% of job description and job finding will be done by the machine. Okay, بركي لحقت الحالي أنا بعد 4 سنين. وهذه شغلة كتير مهمة ولدرجة مهمة إنه بلدين العالم قابلينها كتير جد. كتير قابلينها جد. So you have a roadmap for every single country with شوية عقل براسهم. إذا بتطلعوا مبينين الأعلام تبعولهم في عالم أكيد مش موجود. طلعوا ليه قد ما بدكم منه موجود. ها؟ منه مش عالم واحد يعني في كتير أعلام مش موجودة. بس قابلينها كتير جد. Every single country has a program concerning artificial intelligence. Something is going to happen. Legislation. رح نحكي مع علي النمار على legislation. لأنه بكرة السيارة اللي ما فيها شوفير إذا خبصت بسينة الحق عمين؟ مين مسؤول؟ ها؟ تخيلوا قديش في عنا يعني قديش في عنا problems بهالقصة. والمحامي يلي الربط محله قالنا انه فلان لازم يورث هالقد وطلع انه مش مزبوط ما حسب حساب شغلة معينة. مين المسؤول؟ كيف مرد له المصريات؟ It is extremely, it's really very complex. It's going to lead to a huge change in the society. وأكتر من هيك ما بقى أحكي لأنه مثل ما قال لي نبيل أبو خالد هدول ما بينقروا فما بقى لها نحكي. قبل ما نسأل سؤالات أول سؤال لح أسأله لداني مزهر. أول سؤال لحظة صغيرة طول بالك علي. أول سؤال لح أسأله لداني مزهر لح أسأله طيب إيه شو يعني artificial intelligence أصلا شو يعني intelligence حتى to transform it or to transport it or to model it into something called artificial intelligence. فرح يشرح لنا بالتفصيل. قبل ما نعمل هيك لح نعمل stunt ونروح على مثل ما علمتني ألين على اليمين لا عشمال اعمل كبر وقل له run. I am a protector. Exploring the expanses of space to keep our planet safe. And all the species that call it home. I am a healer. Giving doctors the vision to create amazing new cures. Heart's own magnetic field to diagnose itself. I am a guardian, searching a mountain of data to keep us safe when we travel.
a sea of people to find a lost child. I am a helper, powering autonomous machines that simplify our lives. Capture our greatest adventures. And make us whole again. I am a visionary. Enabling taxis that don't need steering wheels. Don't need roads. I am even the composer of the music you're hearing. I am AI, brought to life by NVIDIA, deep learning, and brilliant minds everywhere. نايس فيديو وهو دعاية لانفيديا يلي منكم بيعرف انفيديا بيعرف شو يعني بس انه انفيديا is not a يعني super duper company بس the video is absolutely amazing, it's very beautiful. سوري داني بس في شغلة كتير مهمة بدي اقولها. لا في كومبيتيشن بالعالم اسمه World Summit Award من سنة 2003 عملتها اليو ان. كل سنة بيترشحوا حوالي 190 بلد, من كل بلد في حوالي 8 competitors, فتخيلوا قديش في competitors. انا I represent Lebanon in this competition. So كل سنة من 2003 لليوم برشح 1-2-3-8 قد ما بيطلع لي. سنة رشحت 5. آخر شيء بما أنه في 8 كاتيجوري, آخر شيء بيربح 5 بكل كاتيجوري, ما في أول تاني تالت, بيربحوا 5 بكل كاتيجوري. So every year we have 40 worldwide best digital content winners. سنة رشحت 5, ربحنا 3. فينا نعرف الأسامي؟ ايه فينا نعرف الاسامي. وحدة منهم اسمها بروكسي مي, تعمل artificial intelligence in health and medical surgery. اذا بدكم بس نخلص وبعد عندكم وقت فرجيكم فيديو عنه. اوكي, it's absolutely amazing. التاني اللي ربح اسمه سكريبتر, بيعمل IoT, Internet of Things. والثالث اللي ربح اسمه Lebanese Alternative Learning, بيعمل solution for learning for remote areas, ما عندهم لا كهرباء ولا مي ولا انترنت. It's really a big win for Lebanon. Okay, thank you. داني مزير, شو يعني AI وشو يعني I على الحل؟ بونجور. اول شيء بفتكر جابي عطاني اصعب سؤال, لانه اصعب سؤال هو what is intelligence actually, انه هل الرسام هو intelligent, هل الماتيماتيشن هو intelligent. اذا بتلقطوا الديكسيونير وبتبرموه بتلاقوا 100,000 definition لintelligence. اخر وحده هلا فتشت عليها هي the ability to apply knowledge and skills. وفي misconception انا برايي صراحه عنا, انه نعتبر مثلا كلنا اهل, الافريج ايج اغلبيتنا اهل, نعتبر اذا اولادنا شاطرين مثلا بالماث بالمدرسه انه انتليجنس, هذا ريليفنت لانتليجنس. اكشلي انا برايي, هذا راي لي, انه ما بيلزم حدا غيري, انه حدا شاطر بالماتيماتكس هو حدا هو ابلايز وات سمبادي شوز هيم وات تو دو. يعني زلمه بينتبه أكثر منه دقيق الملاحظة
أكتر منه intelligent. أنا برأيي زلمة بيكتب نص جديد بيخلق شيء جديد فيها intelligence أكتر. فبقى أنا بالنسبة لي intelligence هي الability to find a solution to a new problem, مش to a problem حدا غيرك إجا شرح لك كيف تعملها. فبقى once we define intelligence بهذه الطريقة, so بتصير artificial intelligence هي definition تبعيتها are computer systems able to perform tasks requiring human intelligence, يعني related to human intelligence. فبقى أنا برأيي artificial intelligence هي حيالله system قادر يحل a new problem ما قاله حل هلا حاليا. So creativity, creating, finding a solution. It might be painting something, designing music. هيدا intelligence. بس مثلا اللي تعلمناه وقت كنا بالمدارس بيجي الاستاذ بيعلمنا الحل انه بتعملوا step 1, step 2, step 3. انا عندي reservations على هيدا definition تبع intelligence صراحة. هي عادة بيكون حدا حفظ البروسيجر ودقيق بتطبيقها, اسهل هي intelligence. هي ما هون intelligence ما لها definition واضحة, فبقى كل واحد can have his own personal definition of intelligence. أنا بالنسبة لي it's related to solving something new, creating new. Thank you, Danny. Your point is absolutely relevant. حقيقة أنا بفتكر إنه your definition it makes a difference between the normal definition. وبدي انتقل عند حازم وأسألك, طب أنتوا بالأي بي شو عم تعملوا بهذا الموضوع؟ Well, see, I want to maybe add, share a different perspective on yeah. intelligence okay. before I say okay. what we do at AB. And it was actually in Arabic or in English? Okay. في حدا ما بيفهم إنجليزي إذا ترشقت لي كم كلمة. Okay. So when I was looking up actually intelligence, it struck me actually that intelligence is not just human intelligence. We obviously, when we say animal intelligence, we also are talking about intelligence. When we talk about plants actually having intelligence, and about how many of you watch Discovery Channel, you'd be amazed about, you know, what some plants even do. So all of these living organisms could have their own intelligence, and it manifests itself in different ways, yani. Now just the world now is, thinks more of when they talk about artificial intelligence. I agree with Danny. The world more when they talk about artificial intelligence, I'm بيحكوا عن more of the human machine symbiosis, really, who we having the machine and the human together solve human problems. I thank, first of all, maybe I should thank Lebanon Business Opportunity for the opportunity of being here and having this wonderful discussion. Some people say that Lebanon أخر ما عنده skills in artificial intelligence. You know, we're behind. I actually, you know, again, maybe it's my own personal opinion, I disagree with this. I think we have a lot of people, and you know, I have a long list, and you know, the proof that three winners in technology. You know, my colleagues in USG, it's not just AUB, it's everywhere, and companies who are already doing AI. So, but I will just, you know, answer the question and list some of what AUB is doing, and, you know, later maybe we'll talk about what Lebanon is doing. So, at AUB, AI is spread across different faculties, and there's applications for artificial intelligence in the fields of medicine, in the fields of psychology, in the fields of construction, and some of the specific, and I was to give some examples. A few years ago, you know, our undergraduate student group, Masalan, was developing drones that would fly around campus and identify people who are expected or supposed to be on campus or not, authorized personnel. We've had major projects on computational Arabic. And in Arabic, unfortunately, I'm not going to speak English, but you know, we seem to forget the importance of Arabic, and we are way behind compared to the English advances. So there's some pocket of development on computational Arabic and developing systems that can do opinion mining. There's work on humanitarian engineering and having, you know, drones being able to recognize disasters and fires and deal with them. We have work in social media and figuring out, you know, different directions from, you know, influencing the market.
We actually a lot of work that's going on. I heard that you have a project that is doing regular mood tests to the Lebanese society. مزبوط هالشي؟ It's not regular, but we have an online system that's that can, you know, extract opinions on particular topics, and we have a project actually that is in progress now to be able to have a device that can detect psychotic behavior. يعني لا سمح الله, if you have somebody you care about وخايفين إنه يصير في عنده moods potentially انتحارية يعني, so to be able to detect this and predict it and stop it before it happens, and to take this as an application, why I think, you know, يمكن لبنان as a whole and AUB and the universities have an advantage because we are small. So the group that actually is working on it is a computer scientist, an electrical engineer, and a psychiatrist. And, you know, it's not just about the technology, it's about what the technology is being used for. And the fact that we are small, يعني relative to La Barra, we have an opportunity within universities and across universities and بقلب لبنان to work together and do amazing things. I'm going to just stop here. There's many other things, but I will leave the floor. رح نرجع لك. جورج سار, أنا بعرف أنه you did something because of a specific need that you had. You did something related to health. So this experience is really very interesting to share with the audience. فتفضل إذا بتريد. Okay. So, hello. رح خبركم عن project. هذا project كان كبير شوي بين الـ USG والـ AUB. كان collaboration بين جامعتين من أكبر جامعتين بلبنان. It was about healthcare, مثل ما قلنا جابي, وspecifically هو بساعد الأشخاص اللي بيعملوا عملية القلب المفتوح. Normally بس حدا يعمل عملية القلب المفتوح, الحكيم بيصف له دواء سيلان وبقول له بدك تاخد حبة كل يوم, وببلش هالمريض ياخد حبة كل يوم. بعد أول جمعة بلاقوا هالشرايين بلشوا يفقعوا بجسمه. بروح عند الحكيم, يا حكيم شو صاير؟ بقول له كترنا لك الدوزج شوي, جرب نص حبه بالنهار. بياخذ نص حبه بالنهار, شوي فجاه بطل يقدر يحرك صبيعه. يا حكيم شو صار؟ خففنا الدوز. وبترح له جمعتين ثلاثه اربعه شهرين حتى يلاقي الدوزج المضبوط لهالدواء اللي لازم يعطيه للمريض. وانا مثل ما قال جابي هيدي اختبرتها مع بيي وتعذب كثير وروح ويجي وكذا حتى يقدر يلاقي هالدوزج. فقررنا انه يا اخي مش مزبوط هيك, هذا كثير اكسبيرمنتال العمليه, على القليله لازم نعطيه للحكيم شي تول, انتليجنت تول يساعده يعطي يعرف قديش مزبوط هالدوزج اللي لازم يعطيه اياها للمريض. وبالفعل هون رحت على الاي بي ام سي مع دكتور حسين اسماعيل وعلى الفاكولتي اوف انجينيرنج بالاي بي مع دكتور عماد الحاج, جمعنا داتا عن بيشنتس من مستشفى الجامعه الامريكيه, أشخاص عملوا عملية قلب, جمعنا عنهم ديتا قديش كان عمرهم, وزنهم, بدخنوا, معلومات مثلا عن الكوليسترول, تريجليسيريد, فحص دم عادي. وأخذنا كمان أهم شغلة أخذناها أنه قديش هذا الشخص كانت الدوزج المضبوطة لإله. سو هذا بنسميها سوبرفايزد ليرنينج, يعني في حكيم أعطانا الدوزج المضبوطة اللي آخر شيء توصلوا له من بعد هالخمس ست جماع يجربوا. وهون اجى دور الارتفيشال انتليجنس, جبنا الجوريثم من الالجوريثمز, واحد اسمه نيورال نتورك, اوكي بيشبه عقل الانسان شوي بس مش كتير, ابو كم نورون هيك على الخفيف. نحن عندنا الاف والاف وان بارلل ومليونز, سوري بليونز. انه لو تفضل هيدي الداتا لك, جرب طلع لي شيء ايكويشن بقدر اعطيها انا من الاول, ليفل التريجليسيريد, ليفل كوليسترول, العمر, الايج. وقدرنا نكتشف كمان انه في تو جينز بجسم الانسان كمان بياثروا على هيدي الدوزج, هيدي كمان مش معروفه كانت, قدرنا نطلعهم. وباخر النهار الحكيم بس بيعبي هيدي الداتا على الماشين عنده, بكليك وحده بيطلع له الدوزج قد ايه لازم يعطيه دغري من اول نهار. وجربنا هذا الالجوريثم وكان كثير اكيوريت, يعني لدرجه انه الغلط فيه كانت نص حبه بالجمعه. So, كان عم بيعطي الدوزج accurately بس انه كان عم بغلط on average بنص حبه بالجمعه, اللي كانت شغله كثير منيحه بالنسبه لنا.
وهيدا كان واحد من البيج اتشيفمنتس اوف اي اي خصوصي ان هيلث كير. Thank you. Thank you, George, for this life experience. Thank you for this life experience. This is extremely interesting. سؤالي صراحة طب وهلا شو صاير فيها السيستم؟ بعده اوكي سو ذا سيستم اكيد لما نعمل سيستم ميديكال سيستم ما فينا دغري نعطيه للحكيم ونقول له اوكي صار فيك تستعمله وهذا اتس بروفن في بروسيجر طويل عيطه بده يقطع فيها واخر شيء ات هاز تو بي ابروفد باي ذا اف دي اي اللي هي مظبوط سبقتوني ف بتكون تفتحوا سؤالات هلا رح يكون عندنا نص ساعه سؤالات سو سو اللي عبانا عم نعمل بالسيستم هلا بعده عم يتمرن سو كل ما يجينا كيس جديده بنرجع بنعطيه اياها للسيستم وهالسيستم ادجست اتسلف اذا غلط اذا ما غلط اذا كان البريدكشن تبعه مزبوطه ما فيها غلط بضل مثل ما هو بس اذا اجى حدا جديد وشاف حاله انه الدوزج اللي عطانا اياها كانت غلط هيدا الالجوريثم ات كان ريترين اتسلف فاين تيون اتسلف على نيو بيشنتس أو شيء اللي أخذ معنا وقت هو قدرنا نجمع الداتا تعرف عمليات القلب مع أنه كتيرة بس نحن بدنا مجموعة عالم يعني فوق 1000 شخص عملوا عملية القلب سو قدرنا نجمع هيدا الداتا ومن بعدها إذا بدك شيء 4 أشهر كانت كافية لحتى يطلع معنا هيدا السيستم وبهالأربعة أشهر الوقت اللي بياخده أكتر شيء هو عم بيتعلم لانه هو عم يتعلم عندك 1000 شخص عم بيتعلم عليهم سو بصير ياخذ وقت حتى يقدر يجرب يطلع هيدي الايكويشن لحاله سو في كتير ترايلز في كتير تجارب نحن بنصير نغير بشكل الاركيتكتشر تبع النورونز بنجرب نساعده بس باخر النهار هو عم يتعلم لحاله سو تقريبا اوكي لا قاعد الكلام لنبيل بس اسال السؤال تنعرف شو كنت عم تفكر سأل كيف السؤال ماي بيرسبشن انا كمان عند بايوميديكال انجينير when you say fact it's intellect but can based on fact when you say intelligence it is feeling something that is learning and developing so yeah okay so it is based on error on numbers صح بس مزبوط بس نحن ليه بنقول انه ذكي لانه الهيومن مش قادر يلاقيها كان هيدا الباترن فقدر يلاقيها هو بس مشان هيك يعني ساعدنا تقدر تلاقي الباترن لهلا لا يعني نحن قدرنا نعمل بابليكيشن اوكي لحظه صيري بليز جورج انا فيني اقطعك لك بدي اطلب بليز من الاودينس ما تسالوا سؤالات بشكل مباشر والا بتضيعوا لي دوري تما انا المودريتر انه ولو سالوني انه بدكم تسالوا بعطيكم الكلام اوكي والا منضيع لانه في عم بقيس الوقت وفي عنا 6 قالين بدها تفل 5:30 شارب ما فيني طول لك كثير الوقت اوكي تفضل any type of disease where you need to predict a dosage we can extend it to that to that disease اذا من الاول ما فينا نعرف diseases yes بالمستقبل اكيد اكيد اوكي بدي روح شوي من الميديكال للماركتينج اوكي لانه الماركتينج اليوم از يعني ان تيرمز اوف ارتفيشال انتليجنس ماركتينج توداي از ريلي ا فيري فيري هوت توبيك شو عم يعملوا كل هالجماعه يلي عم بجمعوا كل هالداتا علينا كل هالواتساب وهالفيسبوك وهالانستغرام وهالسناب شات وكل السوشيال ميديا والايميلات اللي بتروح وبتجي والمسجز تبهوا لي عم بيجمعوا كلهم داتا علينا شو عم بيعملوا فيهم كيف عم بيشتغلوا فيهم كليمان فرح رح يخبرنا هلو ايفريون اوكي نحن كمان عندنا قصه كايند اوف توصلنا للارتفيشال انتليجنس توصلنا للنتيجه كان عندنا نحن مشكله انه في مشكلة إنه اليوزر عم بفوت على ويب سايت عم بفوت على محلات بيطلع له دعايات من كل الأنواع
وبيتضايقوا من هالدعايات. في مشكلة تانية إنه أكترية الأوقات بدنا نطلع على multiple analytics، نطلع على فيسبوك analytics، نطلع على جوجل analytics تبع ويب سايت، نطلع كذا محل تنقدر ناخد kind of feel of the brand, who is it targeting ومين عم بحبها لهالبراند. So هون بلشنا نجمع الاناليتكس كلهم سوا ب one داشبورد، وبس وصلنا على one داشبورد صرنا اوكي نيح، صار عندنا one داشبورد، صار شو نعمل فيهم كلهم هودي، صار it's big huge data we're talking about terabytes of data. And مثل ما عم بقول مستر ديك messages messenger facebook messenger like certain keywords بيقطعوا بهالمسجز ببينوا عنا في excuse me كليمان، خاصة انه كل هدول unstructured exactly. هولي داتا unstructured يعني مش محطوطين بتيبل ومعروف انه هون في الاسامي وهون في الاعمار وهون في date of birth unstructured data صورة وanonymous text anonymous yeah, واحد exactly. واقف حامل شوكولا بايده يعني بدنا نحذر شو هي وبدنا نعرف نحطها بهيدا الكادر وبدنا نقول انه إلها علاقة بفلان وهيدا فلان بدنا نلاقي له information إلها علاقة بعمره بالسكس تبعه بوين ساكن ونجمعهم كلهم مع بعضهم oh my god this is huge huge it is huge exactly and part of our mission as Mind Matter is to enhance the user experience and to help the brands become better online. So كيف بدنا نحل المشكلة وعندنا كل هالداتا؟ So وصلنا لمحل إنه لقينا إنه we need artificial intelligence, we need machines to figure out some data and to put this data بمحلات معينة تقدر نفهم شو فينا نعمل what can we do. بس وصلنا لأبعد من هيك، وصلنا لمحل إنه صارت هيدا المشين هي قادرة تقرر إنه هالدعاية بتروح لعند هيدا الزلمة، لأن هالزلمة is interested بهول الخبار. So في two parts، one part خاصة بالpublishing، مثلاً website أخبار تنقول، عنده كذا نوع من الناس بفوتوا لعنده، في عنده أكيد فيسبوك وعنده different social media platform. وكمان عنده دعايات لأنه هؤلاء الدعايات هن اللي بيطلعوا له مصاري. Okay. So كيف تنحسن اليوزر اكسبيرينس للناس؟ How can we do that? So عملنا profiling, demographics. فهمنا هالناس مين هن. مثلا منلاحظ patterns. مثلا الصبح الشباب بفوتوا على الويب سايت أكثر. بس عشية البنات بفوتوا أكثر. So فينا نشتغل بالcontents، فينا نشتغل بالadvertising. So هون صار دور الAI اللي عنا اللي اشتغلنا عليه، سميناه ego by the way لأنه بيعرف كل العالم وشايف حاله. فصار ينقي الدعايات اللي خصهم بالaudience. So الزلم اللي عم بفوت عم يقرأ خبر معين صار عم بشوف دعايات relevant لإله، اشياء هو معقولة يهتم فيها، ما أقول تحبها، ما أقول يشتريها. والبارت الثاني هي اسمها advertising prediction. So كمان huge amounts of data تتعبى بشي محل معين، كمان artificial intelligence بفوت بيقراهون وبيعملون classification وبيلاقي انه مثلا مستر اكس اشترى صبات اديداس whatever، فما بيرجع بفرجي دعاية اديداس بس بفرجي socks by Adidas for example. So وبعدنا we are only scratching the surface بعدنا بالأول. So this is just the beta. صارنا شي سنة عم نشتغل على الـ AI تبعنا، بس we are simply scratching the surface and طب, I don't know where we can go from there. طب كليمان يلي عم تعملوه انتو هلا it is not something that is extremely new in the worldwide market. يعني جوجل بيعملوا هيك، فيسبوك بيعملوا هيك، اكتريتهم بيعملوا هيك.
انا اللي بدي اقوله انه انتو you should يعني you probably have an edge over all those يلي هو the region, the understanding of the mentality of people. صح. الى اخره. هيدا اللي بدي اياك تخبرني عنه. هيدي one of them اكيد هي demographics اللي هي وين هالعالم من وين جايين شو عقليتهم. Are they conservatives? Conservative people ما لازم نفرجيهم اشياء مبين فيها كثير لحم. في كثير قصص. There's a lot of different stuff. So the edge تبعنا هو انه we are using data from Google, we are using data from Facebook, we are using data from Twitter, we are using all this data. So Facebook بيستعمل الداتا تبعه وجوجل بيستعمل الداتا تبعه بس نحن بنستعملهم كلهم. And we are targeting and we're getting better profiling. Okay. عندنا سؤال. Yes. I will take two questions. Okay. At sorry, this point, yes, two questions. Regarding gathering the data, yes. فوتوها بشكل structured على AI, and then started giving you the results of where to push which ads to which people. Exactly. How are you able to validate هيدي results اللي طلعت معه للAI, and how are you able to fine tune هيدي results? يعني it pushed several ads, and then what? What happened? How are you able exactly. to validate and fine tune the output of it? True. في شيء اسمه machine learning, okay, and machine learning عم يتعلم من behavior تبع العالم. So تنقول Mr. X is interested in cars, so فرجى دعاية لكار, إذا الزلمة ما كبس على الدعاية, so بياخدها as false. So بصير يتعلم من ال clicks, CTR, click through rate. This is how it works. So بصير يجرب غير أنواع غير أشياء. Sorry, it's more of a comment. Mm-hmm. My specialty is I did a master's in artificial intelligence. فبحب بس أعطي remark in machine learning and artificial intelligence are two different domains. They coexist together. وبيشتغلوا مع بعضهم بس ما فينا نغش الناس ونقول لهم machine learning is artificial intelligence. It's not. Machine learning is about learning from data already existing through an algorithm that is specified systematically. ما في شيء ذكى بالmachine learning. The okay. only thing that is smart in a machine learning algorithm is that it gets its data, it learns from data, past history data, and try to predict or to cluster data together. Artificial intelligence من ميلة تانية is about giving the user an optimal solution. It's an algorithm that builds themselves. Machine learning, if you're a statistician, statistic person, developer, or businessman, and they're going to work to come up with an algorithm. Once you have an algorithm, there's no need for the Zika or the building. It's built one time only, the algorithm. It learns from data. Artificial intelligence learns from itself. It builds itself. يعني إذا بشوف an algorithm that is artificial intelligence ما رح أعرفه بعد سنة من الالغوريتم الأساسي. الماشين ليرنينج رح يبقى سنين هو ذاته. So what you're doing, into your algorithm is not sorry على الكلمة بس is not artificial intelligence. We have it's two. A pure machine learning. We have two actually. We have two algorithms. We have the machine learning algorithm and we have the neural network algorithm. Neural network بيشتغلوا مع بعض. Is it giving you the optimal solution or it's just telling you, for example, Anna, my interest is in this domain. If it's telling you what the interest of your user is, it's machine learning. If it's trying to give you the optimal solution to a question you have, it's then artificial intelligence. Okay, we got your point. One last point. No, please. We cannot do a dialogues. I have to. لأنه في غيرك طلب السؤال وما خليته يسأل سؤاله. Okay. ف بدي أطلب من الدكتور يعطي جواب على هذا الموضوع بس بكتير بسرعة لأنه بدي أخذ السؤال من الأودينس. Actually, what I suggest لأنه Aline has to go. Let's defer this. نحكي عنها بعدين بس خلي بعد حتى نشير وقت. I can answer it now. Go ahead. Okay. I just want to clarify
سوري يعني شو الاسم الكريم؟ جاد. لا سوري شادي. اوكي شادي let me just clarify. I'm a professor at AB teaching machine learning artificial intelligence data mining with زملاء نفس الشيء. Let me just clarify. I think you have a point that's half correct. Let me just clarify some things for all of us to make sure. Machine learning and artificial intelligence indeed are two different things, okay? However, machine learning is a tool to help achieve intelligence that we're calling artificial intelligence. So machine learning is basically a machine that's learning a task that typically could be human task or could be something that beyond the human task. When the machine learns that task, that means the machine is doing a task that normally is done by an intelligent being. And as a result, okay, but حتى أقول لك شو يعني, just to clarify for everybody, you have a point, but just to also clarify. As a result, machine learning is definitely not AI. You know, AI is the big thing, everything that is, you know, trying to become intelligence of humans or animals or plants. But machine learning, when somebody says I'm doing machine learning, they are probably doing a specific intelligent task that becomes the machine learns. Now, your point about learning by itself, like things, these also, by the way, have names in the machine learning world, like reinforcement learning, representation learning. So there's a lot of stuff actually that are called learning, machine learning, that also just adaptively learn by themselves. And those also are not AI, because AI, again, is the mother of all. So you have a point of saying machine learning is different, but when we say, I mean, and this is, you know, common term now, when we say machine learning, we are implying using something to do AI. We have your point. Thank you very much. I will not take the other question. I will take two questions from you next time. Okay? بس هالمرة بدي اسأل بدي اسأل المتر نمار يلي مرة الماضي خوفتنا صراحة. طب كله هيدا في legal implications. All this new world has serious legal implications on ourselves personally, but also on our system, on our societies, on our organizations, on our institutions, governmental institutions. تفضلي إذا بتريدي خبرينا قديش نحن معرضين بعالم الـ Artificial Intelligence. تفضلي لأعطيك أيدي. بونجور. أول شيء ما بدي فوت كتير بالتفاصيل الليجل لأن بعتقد الأودينس منا ليجل. بس كل الناس كلهم ليجل بالوين كله بيفهم بكل شيء. الأودينس بيجي بلس 10 اكزاكتومون. بس بدي شدد على نقطة واحدة بالليجل أسبكت اللي لها علاقة بتجميع الداتا. يعني هلا الكل حكي بموضوع انه ان كان كارتفيشال انتليجنس او كماشين ليرنينج, انا ما كثير فهمت بعد الفرق بيناتهم تكنيكلي, بس بالحالتين في عنا تجميع للديتا. تجميع الديتا شو معناتها؟ بعتقد كلكم هلا سمعتوا ليتلي بالجي دي بي ار, واليوم عامله بومينج وكل العالم عم تحكي فيها وكل هيدا الشيء. هيدا الشيء عن شو بيحكي الجي دي بي ار؟ بيحكي عن حمايه البيرسونال ديتا تبعيتنا. واليوم كل شيء عم نحكيه بالماشين ليرنينج بالاكسبيرمنتس اللي حكوا فيها الزملاء, هي جمعوا داتا لكثير عالم, ومن ضمنهم جار جمع داتا لبيشنتس تقدر يطلع بفورمولا تيساعد هالبيشنتس. بس وقتا جمعت الداتا تبع البيشنتس بدنا نشوف كيف تجمعت, نعرف كيف بدنا نقدر نحمي لهم هالداتا تبعيتهم تما تصير بابليك. سو كل هول النقاط لازم ناخذهم بعين الاعتبار. نحن بلبنان ما عنا القوانين تبعنا منا كتير متطورة. هلأ ما بعرف إذا كلكم طلعتوا أنه بتشرين الأول 2018 صدر قانون عن حماية البيانات ذات الطابع الشخصية, وكمان القانون هو ذاته اللي بيحكي عن المعاملات الإلكترونية. هلأ هيدا القانون بعده جديد وبعده مش كتير متطور. However, it has to, you know, it had to come
to come on board لأنه نحن كتير متأخرين بهيدا الدومين بالنسبة لبقية البلدان. بس تأرجع على سؤال مسوديك إنه إذا نحن وين نحن من هالحماية وكيف عم ننحمى بالبلدان المتطورة في حماية كتير كبيرة. يعني اليوم وقتها بتكون personal data هي أهم بكتير من التكنولوجيا itself وبيختبوا باعتبار إن كان باليوروبيان يونيون أو بأمريكا تفهموا إنه it is at least in theory protected. Technically it's not. كلكم سمعتوا إنه في كتير data من فيسبوك عم بيبيعوها للإف بي آي وعم بيبيعوها لغير. Exactly. هون بدنا شارع هون. لا ما فينا نقول هيك. وين؟ تفضل. تفضل عم بمزح معك تفضل اليوم هيدي الداتا بروسيسنج اللي هي بيع الداتا هو كمان داتا بروسيسنج انا عم بعالج بس لا في شيء كثير مهم يعني وقت نقول عم ببيعوا الداتا بدنا ننتبه شو عم نقول لانه في فرق كثير كبير بين ما يكونوا عم ببيعوا داتا نيملي لفلان الفلاني يعني فلان انا جابي ديك عم ببيعوا لي الداتا تبعيتي في فرق كتير كبير أو عم ببيعوا الداتا تبع يلي عمرهم بين 15 و 25 سنة مثل أنا وسكنين بمنطقة الفلانية وبحبوا الشوكولا الكرانش وما بحبوا الكادبري في كتير فرق يعني من دون أسامي فهيدا الداتا اللي عم تنبيع يعني اليوم هيدي هي الداتا اللي عم تنبيع الاف بي اي وكل المؤسسات الامنيه الامريكيه وحتى المؤسسات الامنيه الاوروبيه عم تضغط على الشركات يلي عندها داتا تعطيهم داتا شخصيه بالشخصي بالاسم في ناس عم بيعملوا معارك وعم بروحوا على المحاكم ومش عم بيعطوا ابل ما بتعطي جوجل بتعطي ما فينا اعرف اذا بتعرف فيسبوك عطيت فيسبوك عطيت بصعوبه جدا بس لانه بعده صغير وجبان صغير وجبان هوليك لا تيم كوك هو المحامي تبع فيسبوك مش عم بحكي عن واحد ما له اسم عم بحكي عن واحد ما له اسم في ناس من جبنا ما بيقول لك لا يعني لا والقانون بيحميني وداتا عن فلان الفلاني ما لها اعطيك اوكي بس سالين از رايت هن وتجمعوا الداتا يعني not namely they are selling the data of a lot of people انه الناس اللي عمرهم كذا بيتصرفوا بالطريقه الفلاني عم ببيعوها فاين ببيعوها اوكي why not يعني It's not a breach of privacy. It's not a breach of privacy. Not really. But going back to not really. رح لك ليش؟ رح لك ليش؟ لا برضو. It's not really. لأنه أنا هيدا الموضوع إنه if this is a breach of privacy وبتقنعيني فيها بصير اقنع العالم بالموضوع. Yes, I'm getting there. يلا. لأنه قبل ما يبيعوا هيدا الداتا بدي أرجع على النقطة اللي كنت عم بحكي فيها هي الـ processing يعني before I get to whatever they're selling or how they are using the data the process data عم بحكي أنا عن الـ processing of the data itself يعني فازقة phase one we're processing the data how are we processing the data it's in most cases individual data it's not anonymous data it's individual data so whenever they are processing this individual data we need to protect the individuals of whom's data we are processing. إن كان بحالة الـ healthcare إذا أنا عم باخد data عن patients it's not relevant whether I give the name or not. Sensitive data is all the data relevant to their medical history, their age, anything relevant to them. Their name specifically is not a sensitive data. أنا بس حط اسمي على Facebook صار public. أنا أعلنته. مش بحاجة لحدا يجي يقول لي أنا بدي أحمي لك اسمك اسمي is public أنا بس أعطي هويتي عم بعطي هويتي مكتوب عليها اسمي بس على هويتي مش مكتوب عليها إذا أنا عندي أمراض This is sensitive data Whenever anybody is processing this data عم بيعمل لها معالجة عم بيجمعها لحتى For whatever reason This is an issue that we have that, And we need to protect this privacy المشكلة اللي عندي إياها بموضوع الـ AI هي أنه الـ AI أو الـ machine learning والـ AI is based بمحل معين على البروسيسنج تبع هالداتا دونك نحن هون مشكلتنا بهيدا الدومين كيف بدنا نحمي
المواطنين ونحمي يعني كل في كل فرد منا من هيدا الشيء. برجع بس برجع بذكركم سوري بس رجعنا على الديسكشن تبع البانل انه صارت هي بمال ونحن بمال انه انا ضد وهن معه لا لا سوري بس حتى لنوضح انه نحن الداتا اللي جمعناها كنا اخذين كونسنت اكيد من المريض واكيد بلا اسامي اكيد بس شغله بس كمان اكيد الكونسنت كانت محطوطه بكعب الصفحه بخط مش مقري بس انه لا اكزاكتلي ما هيدي وحده من النقاط يلي عم نشوف كيف بموجب القانون واحد بيقدر يحمي البروسيسنج تبع الداتا للمواطنين علما انه وقتها بيروح تعمل فحصات دم اجمالا بمضوع على ديسكليمر فما كتير عنده خيار المواطن يعني اذا انا وصلت على المستشفى وعندي مرض ما بعرف شو هو وفيت على الارجانس بمضون على هيدا الديسكليمر بكون انا ماضي تو بروسس اني ثينج بس انه بدي فوت على الارجانس سو هيدا كمان بتكون تاخذوها مع اعتبار انه في يعني في نقطه استفهام على موضوع حمايه الداتا مسيو تبع السيدة تفضل انا ايه هيدا الدعايه اللي عملوها لا سوري انا بس بدي I want to bounce back to comment نقال بسأل أنه داير أكتر من هيك ما في دور للكومنت هو أنه شو عملتوا identifying patterns actually intelligent behavior مش ضروري يكون شيء كتير معقد ليعمل intelligent behavior مثلا game playing عادة بيعتبروها field من الفيل سبع AI والgame playing actually بقلب الكمبيوتر كيف بتصير الكمبيوتر بيجي يحسب كل البوسيبيليتيز تبعه وبيحسب كل البوسيبيليتيز تبع الاوبوننت بيرجع بيحسب كل البوسيبيليتيز تبعه بيرجع كل البوسيبيليتيز تبع الاوبوننت بيطلع له شيء بسموه سبيس السبيس اوف ستيت كل شيء كل الجيم كيف معقول تلعب وبينقل الراوت اللي بتوصله ليربح بهذا الاساس الالجوريثم والفكره شيء انه تو امبلمنتد مع تلاميذ عاده صراحه بنعملها بلاب 3 ساعات انه بثلاث ساعات تلاميذ بيقدروا يطلعوا لك بروجرام بيلعب ضدك وبيربحك كمان لانه بيحسب اكثر فبقى في جيم اسمها ريفرسي بفتكر كنا صغار كنا نلعبها هيدي الجريد 8 باي 8 بيكون بالنص فيها نقطتين بيض نقطتين سود وبتصير بس تحط نقطة بيضة حد سودة السودة بتصير بيضة and so forth بهيدا الجيم صار في الشامبيونشيب صار في absolute champions in the computers ما في إنسان بيقدر يربح كمبيوتر فيها معلما انه الالغوريثم ريلي روديمنتير يعني ماشي بيحسب انه اذا بلعب هون هو بيلعب هون وانا بلعب هون وبيلعب هون بس صار في باور بالكمبيوترز لدرجة انه بيقدر يحسب كل states فبقى هلا اني نو واي ما حدا يلعب هاللعبه ضد كمبيوتر ما لها طعمه فبقى اليوم في تشامبيونشيبس كمبيوترز ضد كمبيوترز في تشامبيونشيبس هيومن ضد هيومن بس في تشامبيونشيبس هيومن ضد كمبيوتر بجرب الانسان يشوف اقل رقم وصل له لانه نمبر 1 نو واي بس كانت هاي الشغله وكرمال اللي حبيت احكي عن شغلتين وعم نحكي عن بروجكتس عم نشتغل عليها في عندي تلميذ عم يعمل بي اتش دي عم يشتغل على الاوتر اوتورشيب اتريبيوشن الفكره انه عنا جعيد الجملة بليز لأنه أكيد بس authorship attribution authorship أنا سوري فرنسيوي author identification d'auteur authorship attribution الفكرة شو إنه عنا text عنا paintings منقول رسمها هيدا الزلمة أو كتبها هيدا الزلمة عنا music منقول هيدا الزلمة كتبون الفكرة إنه نعرف أكيد في انترفال دو كونفيانس في بالانجليزي كونفيدنس انترفال للانسرز تبعه يجرب يعرف من ستايل تبع الزلمه انه هيدا الزلمه بروبلي كاتبه او مش كاتبه والفكره هون معمول الجوريزم بيستعمل جينيتك الجوريزمز مع نورال نتوركس تو ايفولف هيدا اللي كان عم بيقوله الاستاذ ورا انه بنبلش بشي ستيت معين وبيصير يزيد بيغير البيهافير بيصير عنده نورونز اكثر جينيريشن باي جينيريشن وي هاف سم فيري انتريستينج اند بروميسينج ريزلتس بروجكت ثاني بدي بعد لا بدي اعقب على موضوع ال يعني الاوثرشيب لشو بتفيد هالشغله لشو بتفيد يعني مش البلاجيا في تولز موجودين خالصين اوتنتسيتي اذا عندنا تكست لقيناه بدنا نعرف اذا ليوناردو فانسي كاتبه ها بنقطع له اياه وبقلنا انه ايه هيدا 90% ليوناردو لوحه موسيقى موزار ولا مش موزار
انا بلاقي انه شغله من النوع اذا بتطلعوا منها بتاز وبتطلعوا فيها ببروفي، اذا قدرتوا تطلعوا ببروفي بيكون هيدا انجاز، وانا بسجلكم سنة الجاي بالكومبيتيشن وبتربحوا ان شاء الله. ان شاء الله خير. اذا بعد عندي بليز، بعد عندي سؤال، لانه في ناس مضطرين يروحوا، مجبور اسالها لالين سؤال. حكيتي على موضوع الداتا برايفسي which is extremely important and very يعني crucial fundamental هيدا، ما هيك؟ طيب بدي احكي على موضوع responsibility مسموع موضوع liability. اخبصنا بال هيدا هلا بدبي في اوتوبيسات بلا شوفير بسوقوا بالطريق بلا شوفير، مش انه ترين على سكه بيمشي بالطريق عادي وبيعمل ريكوجنيشن لشو فيه على الطريق، وبيعرف اذا الضوء احمر ولا اخضر، وبيعرف اذا في سياره قاطع قدامه ولا مش قاطع قدامه، وبيعرف انه لازم وقف هون ولا وقف هونيك، بوقف وبينترك تطلع فيه وبتروح وبوصلك. هيدا كومبليتلي ارتفيشال انتليجنس ماشي. اذا خبص لبسيني او اذا خبص لا عنده بسينات، لا ما عنده قانون بيحمي اذا خبص لبسين، ما عنده قانون بيحمي لبسينات اذا خبص الانسان او فات بسياره، اذا خبص الانسان او فات بسياره مين مسؤول؟ مين مسؤول؟ اذا كان لبناني او لا بهيدا ما في ديستانكسيون، عملوا اكسيدون اثنين بس 100%. بس شغله هون رح بس عقب على موضوع قصه دبي وارجع لكم بس بلبنان وشوي بالبلدان اللي مثلنا اللي عندهم قوانين مثلنا شو بيطبقوا بموضوع دبي. موضوع الباص اتس رادر ايزي لانه الباصات هونيك تابعين للدوله، دونك اذا صار في اكسيدون المسؤول عنه هو الشوفير بدون يداعوا، هو البوس بدون يداعوا الدوله. اوكي هلا بدي اخذ اكزامبل ثاني، لانه افترض بامريكا في عندكم سيمي اوتوميتد كارز مثل باوروبا، يعني فيك تحطها السياره انه تمشي اوتوماتيكلي كمان تمشي اوتوماتيكلي وخلص انت بتكون هلا لو كنت قاعد مش انت بتتحكم فيها، سو هي ماشي اوتوماتيكلي. بهيدي الحاله اذا صار في انسيدنت مين المسؤول؟ هون ما في opinion واحدة، ما في قانون واحد موحد بين كل البلدان بيطبق شيء معين، حسب البلدان بتختلف الليابيليتي. بأمريكا بيعتبروا انه الليابيليتي بحسب ستيتس كمان هي بترجع على صاحب السيارة او مصنع السيارة depending على what caused the issue. اوكي بفرنسا بعدهم بفيز شوي مؤخره شوي عن امريكا، بعدهم بيعتبروا انه صاحب السياره هو المسؤول وبيطبقوا كمان لو مثل عنا بلبنان، يعني كانه هو صاحب السياره او سيئ السياره حسب عمل الاكسيدان دونك هو مسؤول. هلا اللي عم بجربوا يطوروه باوروبا، واليوم في ريزولوشن من اليوروبيان بارلمنت طلعت بال2018 بهيدا السياق، بفرقت بين شغلتين، بين موضوع السيارات يلي هو لازم نضلنا نعتبر انه المسؤول عن الحادث هو صاحب السيارة، او اذا في مشكلة بالفانكشنينج تبع السيارة، يعني اذا مصنع السيارة هو اللي عامل مشكلة فيها ما في يكون صاحب السيارة هو المسؤول بحالة الاوتوميتد فيكل. وفي شيء تاني يلي هو الميديكال كمان الريسبونسابيلتي بالميديكال اسبيكتس، يعني اذا اليوم عنا سوليوشن طلعت مثل السوليوشن اللي كنا عم نحكي عنها قبل شوي وصار في ايرور، مين المسؤول؟ يعني اذا مات البيشنت لانه عملنا باد دايجنوستيك وصار مشكله من وراء اوتوميتد دايجنوستيك، بهيدي الحاله مين المسؤول؟ هون كمان ما عندنا وحده اراء بلبنان، اوبفيسلي ما عندنا قوانين بهذا الموضوع، بس انه بلبنان اذا صار عندنا اوتوميتد فيهيكلز which is not the case من هلا للسنه الجايه، اذا صار عندنا اوتوميتد فيهيكلز رح نطبق القانون العادي يلي هو انه موجبات والعقود وصاحب السياره او اللي بيكون قاعد فيها للسيارة، يعني هو حارس السيارة بيكون هو المسؤول عنها. وموضوع الميديكال رح يكون إذر الحكيم اللي هو عم بيستعمل هيدا الحكيم يلي هو عم بيستعمل هيدا السيستام وعطى الدياجنوستيك، لأن بالآخر بدون ينمضى من الحكيم، يا أما رح يكون المستشفى اللي هي عندها هيدا الماشين أو عندها هيدا السوفتوير اللي عم بيطلع هيدا الدياجنوستيك. أو لا هيدا طرقنا له بس ريح حاله جورج من المسؤولية، لأن جورج وقت تطوره ما كان عنده هو الانترفيس مع البيشنت،
هو طوروا يا لل يا للحكيم يا للمستشفى. سو so, أبخيوغي جورج من مسؤول عن الأرر. أوكي مرسي ألين. بس مش كتير مبسوط من الجواب للصراحة. ماني كتير مبسوط من الجواب لأنه صحيح معنا سيارات بتسوق حالة, بس بروكسي مي عم بيعمل عمليات بالأيوبي وهي قاعدة بلندن. والروبوت تبعها موجود, ومش بس هيك, هو بسكر لها الشرايين. بتقله سكر لي الشرايين, تك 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 بسكر لها الشرايين. او ماي جاد. ها طب واذا سكر شريان مش ظابط وبركي مش ما انتبهت هي, قصه طويله عريضه. وبتعملوا هارت سيرجري يعني مش مسحة, وبتعمل هارت سيرجري من لندن على بورتوريكو, مش انه على ايوبي كمان على وبس, انه مش انه اهلية بمحلية, لا وين ما كان ببلاد العالم بتعمل, من بوسطن على نيكاراغوا, من مومباي على ما بعرف وين. او ماي جاد this is extremely serious. وعم نحكي jurisdictions كل وحدة شكل. So this is very complicated. Exactly. طب مين بده يشتغل هاي بعد؟ أنا ما شفت لحديت هلا بالعالم, ما شفت workshops على هدول المواضيع legally عم بيشتغلوا على هدول المواضيع. مزبوط؟ ما في يعني. طب عظيم. تربيان. شو بدنا نعمل؟ أوكي. لح. أنا بعتقد إنه بعد معنا شيء 13 أو 15 دقيقة رح ناخد أسئلة من الببليك. أول سؤال رح أخده من الببليك. لا لا يلي ما أخذنا منه سؤال. عندي سؤالين. لا مش أنت, هو يلي وينه أعطيته سؤالين. إيه أعطيته سؤالين, رح أخذ واحد هلا برجع بأخذ واحد بعدين. يعني هاي everybody bonsoir. By the way I'm an ex student of Danny. So if you remember me, Philippe Chalut. So yeah, my question is about the quality of the data, especially on social media. You talked a lot about how you gather data from Facebook, Twitter, etc. Especially we saw during the 2016 US election, especially we heard a lot about Russian interference. And I think it included also possible of use of avatars, etc., etc. So let's say if you use, let's say the data you find online, how can you be sure that these are like accurate data or not data manipulated by some hackers or some potential parties which are trying to bias a certain opinion? Excuse me, if the question has nothing to do with artificial intelligence, we will skip it. Shu, what do you think? Do you think it's an artificial intelligence question? Yeah, of course. No? Okay, أنا سكتت. أنا. Who wants? Okay, who wants to answer this question? I will. Go ahead. Yeah. Let me actually explain a situation where this is artificial intelligence. How many in this room have heard of Cambridge Analytica? Okay. نعم. لا في ناس ما رفعوا إيدهم. طب مين ما سمع بCambridge Analytica? Okay. So there's just a few, but just again, to make sure everybody's on the same page, Cambridge Analytica did an amazing algorithm, machine learning algorithm. What they did actually, they did a two-step process. One step, they went out and studied the personality of people. Are you introvert? Are you extrovert? Are you, so had the Facebook data, and then they said, okay, if you're introvert, then you're probably someone who's rational and you want to, you know, if I want to convince you, I want to convince you with things that are rational. And if you're extroverts, I want to, emotional, right? So they went after actually people elections, and the interesting thing actually, they went after people who were wishy-washy on voting for Hillary Clinton. And they kind of, you know, made them, you know, not go for, and كله طلعت الفرق على 300,000 صوت يعني. But so back to your question, I mean, how do we trust? It's a big question, actually. I mean, this was actually messages. It's the ads. It's targeted ads, in a way, that were targeted in a way. And sometimes they show difference between, you know, if somebody says, I'm going to the elections with a picture versus somebody, I'm going to the election without a picture.
And that also made a big difference. So these things that you, maybe you're calling them hacked, but these things that are AI-based, machine learning-based ads and messages are extremely, and Cambridge Analytica showed it very clearly, are extremely powerful and could be very malicious, and we have no idea. We have no idea. And I think this is an opportunity to actually for, you know, the AI community to actually try to start thinking about not only producing AI that's beneficial, but producing things that protect us against AI also. Because right now we have no idea. We have no idea that things are being taken from us. We have no idea actually that, you know, what we're getting is indeed a real message or a fake message. There's a lot of work right now on fake messages, right? I mean, fake ads. Okay. So بس بدي اخد اكزامبل كثير هين هو الفرد فينا نستعمله سلاح يعني لنحمي حالنا وفينا نستعمله لنأذي حالنا. So it's a tool. How you use it, it's your responsibility. بس لنحكي شوي كمان اي اي طالما عم نحكي عن داتا. في كومباني موجودة ببريتك اسمها بوتك كونسلتينج وعندهم شيء اسمه SOC Security Operation Center. Security Operation Center عادة اللي بيعمل مونيتورينج للأتاكس على الويب على السايبر ويب وعندهم كلاينتس بيعطون their logs مين عم بيفوت مين عم يظهر and they use AI actually to detect suspicious behavior. يعني هون الـ AI عم تساعدك بالسايبر سيكيورتي فبقى مثل ما عم نقول انه في تكون عم تستعمل تول فينا نستعملهم اذا بدكم تو ديتكت suspicious behavior في استعملهم كمان تو هايد suspicious behavior اذا كنت عم بعمل اتاك فبقى اتس ا تول ما في سبب نخاف من التول الا اذا بدنا نمنع كل شيء معقول ياذي الانسان ساعتها ما بعرف لازم نرجع نروح نعيش بالكهف ونرسم على الحيطان لانه كل شيء حيلا شيء عندنا اياه معقول ياذينا ومعقول يفيدنا. اوكي 1 2 3 انا عندي سؤال للمات الالين بالاول هي بتجميع المعلومات دائما بتكون في كونسنت عن جمع المعلومات هلا في شغله بفتكر كثير ناس ما بيعرفوها في كثير مولات ما حسميهم هلا كلمة حدا يعني مركبين كاميرات سكرينات مركبين كاميرات بقلب السكرينات بتصور كل الناس بتحلل اذا زعلانين ولا مبسوطين وبتحلل وجههم اذا مره ولا رجال وطولهم وعرضهم ووزنهم وبتخزن هالمعلومات بقى سؤالي انا كمواطن اعطيني اسم مول واحد عامل هيك شغله بدك تسمي اسامه شو تحت الهواء قديش حاطين مصاري على شغله من في شركه برا عم بيتعاملوا معها هي عم بتسوي هذا الموضوع ما نستغرب يعني هلا سؤالي انا كمواطن انا عم فوت على هذا المول كل الوقت عم بيصوروني كل الوقت كذا مره والمشكله انه عاملين نتورك من هول السكرينات يعني نفترض انا حاطين وحده حد محل اللي عم بيشتري منه بالكريدت كارد وعندهم اكسس حتى على الكاميرا الموجوده جوا وصاروا بيعرفوا انه كلود هو المرق وكان زعلان مثلا اشترى من هذا المحل ولا لا بس صار عندهم بيعرفوا مين الفات هاي المشكله من السوق صار عندهم صوره يعني بيعرفوني مين انا بقى هيدا انا اذا بدي ترانزاكشن كمان انت لما عم تدفع بالكريدت كارد عم يعرفوها اوريدي لا ما بيعرف لا كيف بيعرفها ما ترانزاكشن عم تدفع عن فيزا انت مش عم تدفع عنده بس ما عنده اكسس على ايه يمكنات ريليت مين فات وزعلان ومبسوط وشو كان وزنه اذا مره ولا رجال يعني ما له حق يعرف هالمعلومه هذه اول شغله انا اذا بدي ادعي بقدر ادعي على هذا الشيء وشوف شو عم يسجلوا معلومات يعني بقدر اتشكى بالقانون ونعرف مشكله بلبنان انه القانون لو موجود ما بيتطبق وثاني شغله في التحدي اكثر من التحدي القانوني للارتفيشال انتليجنس هو التحدي مين مالك هالارتفيشال انتليجنس يعني ما عارف احنا مثل جوجل برين وغيرهم هم عم بكبوا اموال طائله لو عملتوا مليون جروب ما حتوصلوا لربعهم شو عم بيعملوا يعني لو بحيالها جامعه عملوا هذا الشيء المشكله انه مين حيكون عنده اكسسبيليتي على التكنولوجيا يعني انا اذا بكره شحطوا كل المزارعين وصار كله اي اي صار عندي مشكله كثير بالايكونومي حدمر شعب بامه وابوه لانه بطل عندي مزارعين بطل عندي مثلا بركي لورز بالمستقبل هلا في سوفتورات اي اي بتخوف عم تعطي لجسل يعني عم خبرنا الخبريه قبل ما تجي شو عم بيجي خبرنا هاي الخبريه قبل ما تجي ايه بقى كمان هذا السؤال اللي هون انه كيف بدنا نحمي هذه الناس لانه بنعرف الشركات اللي عندها هذا الشيء بدها تزيد البروفيت يعني بتفضل هي تشحط كل الموظفين وتجيب محلهم ايجنتس اخترعوا بس بدي اقول لك شغلي اخترعوا شغلي اسمها يونيفرسال مينيمم سالري بتتذكروا شو هو يعني عندكم فكره شو هو هيدا الحد الأدنى العالمي للأجور هيدا حتى الناس بدون ما تعمل شيء تقبض مصاري تروح تصرف مصاري
لأنه آخر شيء آخر شيء كل هدول الشركات جوجل وموجل وفيسبوك وكل الجماعة لح يعملوا روبوتس يعملوا كل شيء عنا، وبالتالي 40-50% إذا بتشوفوا هيدي السلايد يلي فرجتكم إياها بتشوفوا قديش بال2022 لح يصير في كمية إشياء المكنة تعملهم مش الإنسان. يعني بال2050 أو بال2100 شو رح يضل فيه لبني آدم يشتغل؟ رح يصير فيه، ما بعرف شو رح يصير فيه، ما بعرف رح يصير شيء. In the meantime رح يصير فيه disruption طويلة عريضة، ورح يصير فيه كمية كتير كبيرة من الناس ما عندها شغل، والشركات يلي عم بتحط روبوت يشتغل محلها عم تقبض هي المصريات. فعم تيجي بتقول هاي الشركة، وهيدا ويف طالع من سيليكون فالي بيج تايم، انه طب تعطي لكم هوليك اللي ما عم يشتغلوا بندفع لهم مينيموم سالري، من دون ما يشتغلوا بندفع لهم مينيموم سالري تيضلوا يفوتوا على المحل يشتروا بندورة وخيار. ها تاكس اي يعني تاكس ديدكتبل و تاكس ديدكتبل والى اخره. وهيدي شغله يمكن أسوأ شيء ممكن توصل له الرأسمالية بالعالم، انه كمية في شوي بيشتغلوا بيطلعوا كل المصريات، وفي كل الباقيين نعطيهم مصاري بس حتى يضلوا يصرفوا ويعيشوا. يعني something so much unhuman that we should start the revolution now. لا يا جابي لا مش مزبوط. اوكي لا لا I have questions. مارك مارك سوري بدأت جاوب. في انا جاوب وراها كمان بليز، لأنه في شيء مهم. جاوبي بعدين مارك. بس شغلة going back على أول سؤال، أنه إذا أنت فت عمول واليوم أخذوا الديتا تبعولك وthey process it. نحن اليوم بلبنان قبل ما يطلع القانون بأكتوبر 2018 ما كان عنا شيء له علاقة بحماية البيانات الشخصية غير الدستور. دستور اليوم أنتوا بتعرفوا أنه في عنا حماية الحرية الفردية وحماية الأفراد اوكي وحياتهم الشخصيه. سو البيج امبلما ايه انت محمي. اليوم اذا بدك تروح تدعي القانون، صحيح انه صدر باكتوبر 2018 بس ما بيفوت قيد التنفيذ غير بجانوري 2019. من بعد ما يفوت قيد التنفيذ ونصير نعرف شوي اكثر كيف عم بيتنفذ، بالمبدا ممنوع يجمعوا هول المولات المعلومات تبعت العالم اللي عم بفوتوا لعندهم بلا سبيسيفيك كونسنت او بلا ما يكونوا اخذين تصريح من المراجع المعنيه. إذا أخذين تصريح قادرين يعملوا، إذا مش أخذين تصريح ما بيقدروا يجمعوا المعلومات، وحتى لو أخذوا تصريح بده يكونوا عم بيجمعوا المعلومات بالهدف يلي محدد بالتصريح. إذا مش ضمن الهدف اللي محدد بالتصريح بتقدر تدعي عليه. يمكن التصريح كمان يمكن التصريح قبل ما عمل لا التصريح هيدا غير موضوع. هيدا سر لدواعي لا بس لا يكون هيدا أنا بخبرك على التصريح كيف هيدا صارت غير موضوع. هيدا صارت نحن عم نشك ب لا ما هو بيكون هلا بس شغله المول منه دايره رسميه المول منه دايره رسميه اليوم يعني اليوم المول يعني انونيمس حبش برجع لك على نقطه معينه. من بعد ما يصدر القانون ما مفروض من بعد ما يصير قيد التنفيذ ما مفروض يكونوا عم بيعملوا بروسيسنج للديتا مفروض رجع الى القانون. يعني هل مجبورين يمحوا الداتا القديمه ما لا حتى بس لا لك رايي ما في مفعول رجع بيطبق من تاريخ صدوره. نعم في بعض الحقوقيين بيعتبروا انه عنده مفعول رجع which I don't think is the case. كانوا بالجوريسديكشن مطلوب منهم انه ما يعملوا جايز قانون فالسو هيدا لا لانه منه فالسو ورح يتنفذ ببعض البنود اللي كثير مهمه ببعض البنود اللي كثير بس هيدا ما بقدر مرقها اوكي بعض الامور المهمه اللي ما بقدر مرقها بس هيدا انه القانون فالسو لانه في بعض البنود بقلبه كثير منيح. هلا البروتكشن اوف ديتا اوف بيرسونال ديتا probably ما رح يكون على قد ما نحن حابين يكون وما رح we won't be able to protect privacy مثل ما لازم. however it's a start. يعني لازم يكون عنا tax لأن مش معقول نحن اليوم بال 2018 معنا ولا tax. so it's very important مش دغري نفخت فيه للقانون قبل ما يصدر. it's important to see the positive side. يعني الميل المعبية من الكبيل وما كانت كتير. يعني بالاثنين من lawyer sectors. نعم. to cover هيدا الموضوع.
سوري عفوا خبريني انه قديش لكم عم تشتغلوا. وي نحن كنقابه وك اي سي تي سنتر بقلب النقابه كنا يعني كنا مشاركين بالكوميتي بالبرلمنت اللي كان عم بيتناقش بهذا القانون وعطينا تعليقاتنا وتحفظاتنا ويعني كثير حكينا بالموضوع ما كثير ردوا علينا للاسف ما كثير ردوا علينا لانه مثل ما بتعرفوا في كثير معطيات بتتاخذ بعين الاعتبار بلبنان مش بس معطيات بيورلي ليجل ولا فروم بروتكشن برسبكتيف في امور بتتاخذ بعين الاعتبار يلي هي يمكن ان كانت امنيه او بوليتكس او غير مواضيع يعني كل واحد بيشد من ميلته بلا ما كثير ناخذ بعين الاعتبار البروفيجن اتسلف او كيف عم نحمي المواطن اوكي فهيدا الشيء اللي بيودي لهون. However, this doesn't mean أنه البروفيجنز الموجودين بالقانون ما بتخلينا نأمن مينيموم حماية بتخلينا نأمن مينيموم حماية وما نفكر نحن أنه مثل ما صدر منه منيح لا لأنه لو ما صدر كنا بعد ما عنا شيء اليوم عنا شيء منه كتير منيح بس عنا شيء and we can build on it. بس بليز معلش انا بقى بدي اقول شغله هون بدي اقول شغله لحظه صغيره هيدا القانون قلنا بنشتغل عليه من سنه 2004 هو طلع باثنين بس صار في ايدل سنتين وبلش فيه المجازر سنه 2004 اوكي دونك قلنا من 2004 ل 2018 14 سنه النقابة المحامين إلى حوالي 5-6 سنين لما صار باللجنة الإخرانية بالبرلمان الإخراني لما هلأ بس صار في شغل قبل فاي فيان طويل عريض وبدنا نتشكر نبيل أبو خالد وجابي ديك ومجموعة من يلي كانوا عم بيحاربوا للقانون بيك تايم وقفوا مرتين بالهيئة العامة مرتين وقفوا بالهيئة العامة وردوا على اللجان ورجعوا ردوا على المجلس الوزراء لأنه كان مشروع فالسو بفالسو تفنيصة طويلة عريضة مثل ما هن كل التفنيصات اللي بتعملون الدولة اللبنانية والشكر الكبير للنقابة لأنه النقابة حطت له ضوابط وقت النقابة اشتغلت فيه بقلب اللجنة النيابية حطت له ضوابط ومن بعد ما طلع القانون مع كل الخروقات يلي موجودة فيه النقيب شخصيا بعت مكتوبين كل مكتوب 14 صفحة و15 صفحة لرئيس مجلس النواب بيقول له هيدا القانون ما بيسوى هون وما بيسوى هون وهون ما بيتطبق وهون منه دستوري ومفند له ايه تفنيد دونك نحن يعني شغل عليه للقانون معمول اوعى تفتكروا انه سايبه منا يعني مش سايبه مش تركينهم هيك سايبين والنقابة شغلة بيك تايم يعني انه عن جد ثانك يو جابي هذا الكلام ما بيلزم غيرك من لا ما يلزم ما يلزم غيري انا مش فرقاني معي انا عملت مشاكل على التلفزيونات بهديك الفترة يعني ما مش انه مش جديد بدنا نربيها بدنا نعطي الكلام لمارك تعليق صغير دائما وقت تحكوا عن الاي اي بس على سبيل انك تاخدوها ما تاخدوها انه بتقولوا دائما اي اي هو دائما بتعطوا ذكر دائما بتقولوا الاي اي هو انه بتقولوا انه هو عمل الذكاء لانه الذكاء هو لانه الذكاء بس الذكاء الاصطناعي مسيو ديك ما اذنك جو اهيد بس اوكي شنو اوكي مرحبا بدي انا عندي سؤال شوي سمعنا كثير اشياء ابلكيشنز على عم بيصير كيف بدي اسمع شيء عن الاوجمانتد هيومن بينج يلي بالاخير ممكن نوصل له بالارتفيشال انتليجنس وعلى كمان على مخاطر الفيجنجز كان تفضل واستاذ بفتكر داني مزهر عم بيقول الفرد ممكن او النار ممكن تفيد وممكن تضر بس نحن بنعرف انه الفرد والنار فادوا وضروا على الارتفيشال انتليجنس اذا بتستعمل بالطريقه السلبيه ممكن تنفي العالم يعني ممكن يصير بالفلوم اللي كنا نشوفهم بالزمانات هالجيوش
الروبوتس وكذا يعني هول الاشياء شو الضوابط مزبوط هي ال اوكي مين بده يجاوب اتس الايند باللي كنت بدي اقوله قبل اكشلي اذا بتلحقوا تاريخ الانسان الحديث في موجات من التطور من الثوره الصناعيه في ثورة كل شيء الإنترنت أسيد وسويت في ثورة الفلاحين كمان في ثورة كل ثورة بتجي بتقضي على على مهن وبتخلق مهن جديدة مثلاً إذا بترجعوا 100 سنة لورا ما كان في شيء اسمه ويب بلوجر مثلاً أو ما كان في شيء اسمه سايبر أناليست وما كان في اسم شيء اسمه سيكوريتي أوفيسر وما كان في شيء اسمه نتورك وما كان في شيء اسمه بروغرامر ثورة جاية نقلنا ايه ونقلنا لا ان عجبنا او ما عجبنا وصلت وعم نبلش نشوف تبعياتها على الارض بفتكر اكبر دليل لكم سيري جوجل مابس سوري انا اللي جيت من الجامعه لهون افضل طريقه سالت سيليكون فالي قالت لي انه بتنزل من هاي الطريق وحولتني مرتين بنص الطريق لاتفادى العجقه فبقى we're living in it either you can embrace it وتشوف نشوف كيف بدنا نطور مجتمعنا لنشوف opportunities او بنقول مش مزبوطه ومضلطه منين راسنا بال بسموها الأوتروش على فكرة هيدا كذبة الأوتروش ما بتدب راسها بالتراب هي هيك تفنيصة بس إنه منحط راسنا بالأرض نقول ما في شيء ونحن ما خصنا وما حيصير شيء ومنخاف منها هي هون الهدف أنا اللي بفزع منه صراحة إنه الدول عم تشوف شو مهن المستقبل عم تعمل روسيكلاج للشعوب تبعها والمان باور تبعها والمشكلة إنه نحن هون علقانين بمشاكلنا الصغيرة مين بياخد شو أنا بياخد إكزامبل كتير هين شفتوا بالياج الياج هي ريجيون مينيار يعني فيها مناجم بس حسوا انه المناجم بلشت تفضى بالياج قامت المونسيباليتي اللي كان معها كتير مصاري اللي تلقني شو اقوى شيء بالعالم وشو المستقبل شافوا الاي تي فيها اكبر جامعات اي تي فيها اكثر ستارت ابس مدينه الياج والمناجم صاروا سياحيه العالم بيروحوا بيتفرجوا فيها لفات انه خططوا قبل قدروا طوروا المجتمع مزبوط وانا شيء اللي بفزعني انه الموجه وصلنا وبفتكر قطعنا البيك وبلشنا ننزل يعني بتعرفوا بالبحر بتجي الموجه بتعليكم خلص قطعنا البيك خلص موجود ما فينا نعمل شيء لازم نعمل شيء لنطور القدرات والمان باور تبع الشعب لانه في كتير مهن حتخلص بفتكر كلنا سمعنا بمشاكل الجرايد بلبنان وعدوا الحقني عدوا الحقني مهن حتنطفي وفي مهن جديد لازم انا برايي لازم يكون عندنا ما بعرف وزاره شيء لجنه بتفتش شو هن مهن المستقبل لنبلش من هلا نعمل ادابتاسيون سوري بعد معنا وزاره اوكي لنشوف نحن وين اوكي داني عندنا جواب بزيت الاتجاه في just building up على اللي كان عم بيحكي داني في report طلع recently من the World Economic Forum and they describe اللي عم بيحكي عنه داني as the fourth industrial revolution في حدا ما سمع عنه ال report okay couple people maybe ما سمعوا عنه the point the report المشكلة اللي عم بيحكي عنها داني is real it's not بلبنان بس it's everywhere AI is here. It's not whether we like it or we don't like it. It's here. يعني George gave an example. Proximi is an example. How many here actually, سؤال بسيط جدا, بيقدروا يسافروا anywhere without Google Map? فيك تروح. نعم؟ أنه فيك تكذب بأمستردام. بأمستردام بلا Google Map. برا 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 هون هون حافظه حتى هون يمكن right so the point actually this is AI this is Google Map it tells you where to go it gives you a path this is machine learning that actually tells you the path but the point actually I want to say the fourth and the World Economic Forum confirming with what Danny is saying أول شيء I think this is something للعالم كله ولا لبنان anyone who has a company must do two things وحده to train the people they have on the skills of machine learning and AI. You don't, you're going to become obsolete. Two, you have to hire people who are skilled in machine learning and AI to actually bridge this transition and go with what's going on. هلا the good news بجابول. the good news actually, as I say again, بلبنان
We are already في people working في companies. I have a list. I can, you know, إذا في وقت آخر شيء, I can list. لأنه we're talking about Lebanon business opportunities. There's a lot of companies. Mind Matter is an excellent example. There's quite a few. Now going to the other one, قصة threats. What are the threats of AI? هلا ultimately يمكن بعد 10-20 years things will stabilize. بنكون كلنا تعودنا أو whatever. But the threats are real also. And it's not a joke. Cambridge Analytica is a very good example. With threats, I think and I believe strongly at multiple levels, at individual level. Okay? كان عم بيحكي كلود, بروح على المول, بياخذوا اسمي, ما بعرف شو حيعملوا فيه. يمكن يكون واحد يكون malicious, right? There's societal danger. أنا رحت على university, رحت على Austin, Texas, just I go there كل صيفية بعكس اللبنانية جيت على لبنان وصرت كل صيفية بروح على أمريكا كنت عايش بأمريكا كل صيفية برجع على لبنان هلا عم بعمل العكس فرحت on one of those summers and بدي استأجر للصيفية فأي asked قديه الأجار قال تنقول $3,000 ووقت جيت قضيت سنة كان 1500 سو قلت له شو هالغلا هيدا I'm here for 3 months ليش 3000 قال this is what the machine is saying so I go around And كلهم عم بيقولوا لي this is what the machine says. This is what this. قلت له وين المانجر؟ قال لي I am the manager. But it is also at a society level. Machines are deciding. We don't even understand. نحن that we built them. We don't really understand. الموديل اللي جورج built for الحبة الدواء. It will give you an accurate decision. But ليش هلا عطتني I have يعني it's complicated. It's not simple. The most scary thing actually I think. يعني يلي كمان عم بيحكوا فيها there's a risk to إنسانية يعني maybe I'm pushing this too much humanism itself and there's a lot of discussions about this humanism itself is a threat هلا today بيقولوا لك customer is king if you go wanna you know بتروح على محل بأمريكا بالبلدان الحضرية what do you want شو بدك يا حبيب قلبي وقت رحت على أوستن قال لي عجبك روح بقى لي بالطريقة بس قال لي this is what the system I cannot do anything the machine is king so we're talking about something going from humanism and some people call it dataism where actually وزارات لح تطلع مش لأنه شو بده البرلمان المشين شو قررت أي برلمان بده يطلع المشين قررت هلا يمكن للبنان هذا perfect بخفف شوي بالكربشن يعني But there are threats, you know, these machines are deciding, will insanity win? Okay? But it's a real threat, and I think the best thing to do is not to ignore it, is to actually figure out how to protect ourselves and deal with it, and be ready for it, and maybe be ahead of the game. What about the augmented human beings? Yeah. I'm not distinguishing between the two. Ultimately, it's a transition. Today, I'm like they call it human-machine symbiosis. There are machines actually. هلا نحن حاليا. I use the machine to help me solve problems. But there are artificial intelligence that are actually doing the opposite. كان عم بيقول لك مسيو جابي إنه proxy me بتقطب في منه proxy me ما بتهي بتقطب بس بتقول له الحكيم قطب هون. صار يعني it's not augmenting me. I'm augmenting it. بدل بقول هو أو هي but it's there it's a trans يعني it's بقوله a spectrum من من الhuman للmachine total machine augmenting human human augmenting machine it's everything we are working together machine and human but actually we are already augmented عندي yeah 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 من استعمل البايسيكل هلا I'm augmented already Google Maps أنا عندي شغلة أكيد أنت بتعرفها الاكزوسكيلتون يو نو ذس اكزوسكيلتون نرجع هل هي المشكله الاساسيه مش مشكله بليز جايز واحد واحد اوكي اكزوسكيلتون صلى عليك دعها على الكلمه فاين بس انه عم بقول الجمله بذات الوقت يو نو مارك وات اكزوسكيلتون از هول سكيلتونز برات الجسم وبخليك تتحرك مثل كأنك هذا سكيلتون تبعك بخليك تعربش وبخليك تركض وبخليك ما تتعب مثل كأنك سوبر هيومن وهدول بتحمل سيارة بتحمل سيارة بتكبها وهدول موجودين والجيش الروسي عنده اياهم والجيش الامريكاني عنده اياهم
وبيقدروا يهجموا على مطرح ما بدهم بكسروا الدنيا تكة. ف تخيل هيدا هو ذاته بكره شيلوا له عينه حطوا له عين بتشوفها 30 كيلومتر which is it does exist. يعني بالغارتنر هايب سايكل تعرفوا انت اكثر واحد يمكن للغارتنر هايب سايكل على هون بالطلعه في عندك هيومن اوجمنتيشن which is parts of your body that will be machines. Your eye, your ear, and a lot of other things. Part of your brains will be machines. Already, when we use tools, we are. Sorry. Nabil, hello. Nabil, boss, tabana, asla. Sorry. And actually, Danny, I am quite concerned about the panel, and حب أيد اللي أنت قلته قبل. أنا شعراتي بيدو قطعت ثلاث مراحل من الريفوليوشنز بحياتي. أول واحدة منهم كانت الكمبيوتر وقالوا الكمبيوتر رح ياخد كل شيء عن كل العالم. ثاني واحدة كانت الإنترنت ورح ياخد كل شيء عن كل العالم. وهلأ عم نحكي عن أنا ميز artificial intelligence عن الماشين ليرنينج مع أنه في سيمبيوسس بيناتهم. أنا بفكر مثل ما قال داني ما في شيء بيخوف فيهم. اللي لازم نعمله أنه to be part of that future. This is the future. And rather than be afraid of them, of whatever is happening, is to be part of it. نحن لحديث هلا بس consumers بكل اشياء تاني. سواء عليلي بقى الشغلة اللي ما بدها كتير اشياء بدها واحد عم بيشتغل وعم بفكر وعم بيتعلم. Let's be part of that revolution rather than being afraid of it and against it. وداني قال قبل يعني this is really very important انه نطلع ويكون في عنا شيء عم بقلنا this is where the future is. And to be trained and developed and competent in that future. ما بقى تخوفون الله يخليكم. ما عم نخوف. لا أنا I wanted to say something. نحنا. Yes, please, we have a question. بس كنت بدي أحكي عن الأوجمنتد. Hi, James. أول شيء thank you للبانل اليوم يعطيكم العافية. أنا بدي زيد شوي along the lines سبعة وأسأل سؤال practical. إنه نحنا اليوم مثل the tool you've built لل doctors. أو مثل البيبر اللي عم تكتبه حضرتك عن الـ authorship detection وهيك. وين الـ IP والـ commercialization تبع هالبرودكتس؟ يعني اليوم الـ IP بتكون على level الفكرة بس تكتب البيبر أو على level التول بس تصير شيء بتعطيه للدكتور وان. وتو هل عم نعملهم commercialization لنفيد الإيكونومي تبعنا؟ يعني احنا بنعرف اليوم مثل ما قال this is something where all we need is knowledge والباقي كتير هين. It's not somewhere where we lag other countries a lot. So where are we on the mission of commercializing our projects? We can find partnerships between the academia and between companies. Then we can get real value to the economy. Thank you. I just want to share one thing, actually, so we don't give the wrong impression. Monsieur Abu Khalid, I am extremely excited about AI. Actually, I mean, if the message is that you know it's gloom and doom, that's the opposite message. Actually, but I think Danny and I was trying to support Danny is to say AI is here and it will do wonderful things. Okay, does it have threats? It does have threats. It doesn't mean that actually you know we shouldn't be super excited. Let me again. I'm going to give examples in why I'm super excited to support. Super excited. I have a 14-year-old. Okay, ابني بالمدرسة. Last year was sitting at like an Andon science project. 2 years ago, okay, he was 12-year-old. Is a science project. They asked him to actually do something innovative. So راح ورفقاته قال I want to do. You know, شايف مام بتتعب وهو بيتعب مع نحنا معنا اسمه ميد بالبيت so we do stuff ourselves كل واحد بيرتب غراضه so شايف حاله بيتعب بضب التياب قال I want to develop a machine that can actually fold clothes for me automated machine تلو روح أحمد روح من هون شوية هذا الـ FYP senior students ما عم بيعملوا هيك شيء but then I stopped for a second like you know مسيح أبو خالد إذا أنا I'm not encouraging him and you know saying this is great And I said, okay, you want to try it? Go for it.
They actually did it. By the end of the year, they have this machine that actually بتحط عليها t-shirt, you click a button, and it will fold clothes for you. راح صاحبه قال له بيع لي اياها $100 اخر شيء. The next year, talking about why AI is exciting, the last year, يعني, which is, كمان اجوا, they want to do something, you know, machine learning. He said, what do you plan on doing this year? We want to build, they're worried about trash. They want to build a recycling bin that actually you want to throw a can, it will rotate to the can and throw it. So these are exciting times. I mean, our kids are actually, you know, learning, and they're doing amazing things that will help going back to actually the future and the jobs. They will do it. بعتوا عن جورج عامل وحدة بتعمل فرز لحالها أوتوماتيك. So they're doing amazing things. These are kids, 12-year-old, 13-year-old. And I think there are amazing things we can do with AI. Anything you can think of, we could almost do it. So, but at the same time, you know, again, I am fully excited. This is, you know, what I do every day. Otherwise, I wouldn't be doing it if I didn't love it. But there's just, we have to be realistic that there are things that we just have to be, like, you know, Claude was saying, you have to recognize that this, you know, technology has certain issues. If we don't deal with it properly, you know, we would be at a disadvantage. So, but anyways, we are definitely very positive. At least I am, and I'm sure Danny was reflecting the same thing. So not the opposite, you know. And we are, and we can have a discussion at the end, 5-10 minutes, and to explain how easy it is to do AI. It's very easy, okay? So if you're thinking about, you know, using AI to do certain products, we can talk about it. It's not difficult. And there's a lot of tools out there that you can use. Danny, عندك شيء؟ لا لا ما أنا سؤال كان لألي. اصلا عم يسالني عن ال actually هيدا منه بيبر هيدا PhD student عم يشتغل وهي PhD between الجامعة تبعنا وشركة so الفكرة تبعيتها جاية من الاندستري وفي agreement بيننا وبينهم على ال IP وصراحة بقدر بدخل بالديتيلات ال agreement نحنا we have the intellectual property but they have the right to use it commercially so it will be used. هلا كرمال قصة الاوجمانتد انا هيدي شغلة عن جد كتير سنسيتيف عليها نحن actually كلنا هلا اوجمانتد لانه لو ما كنا اوجمانتد كنا هلا كلنا شو ما كان نحن هلا we are augmented in any way العوينات تبعي وتبعك هي augmentation لانه لحظة do you imagine yourselves living without your cell phone أنا تلاميذ تبعي بالصف يستعملوا السيلفون، بيجي بخيرهم ثلاث خيارات بس مش واحد معه السيلفون. أو بياخد افيرتيسمون، إنذار من الإدارة إنه يستعمل السيلفون بالصف. أو بخليه معي لآخر النهار، يعني مرات 4 ساعات، 5 ساعات. 100% من التلاميذ بفضلوا ياخذوا إنذار. أوكي، so they are not able of living 5 hours or 4 hours without their cell phone. Does it have to be implemented inside your brain to be augmented? هيدا السؤال. الديبندنسي تبعيتنا على التولز تبعنا make it, sorry, في عندي شاب صاحبي كتير بحبه كتير فاني الصبي بيطلع بده يزت الزبالة بيحط الزبالة على صندوق السيارة من قدام بيقرب بيسرع وبيضرب فران قدام الزبالة وبتوقع فوق انه ما فينا نعيش بلا سياره صار اذا بدنا نروح من هون لهون بيبقى حد البيت بنروح بالسياره لانه we're augmented by our cars بنرجع بعدين بنعمل ابونمون بالجيم لنشيل شويه الشغلات اللي اكلناهم قبل بالنهار we are augmented لو ما كنا augmented كنا سوري هلا كلنا naked قاعدين عم نحكي بقبيله كيف بدنا ناكل الفيل القاطع حدنا يعني سوري augmentation is evolution ما فينا ننكر هيدا الشيء سوري في حدا منكم قادر يغير دولاب السيارة بلا مفتاح الجنط بقوته الطبيعية so you are incapable of doing anything without the augmentation فمش ضروري تكون نفكر فيها على طول augmentation انه شيء مزروع بقلب دماغي سوري هيدا منه مزروع بقلب دماغي بس كأنه هيدا كيف بدي اقول بس في بطارية بتطفي بس عينه is embedded in your brain please I challenge any one of you يتركوا يطفي I challenge any one of you. Okay. No, it's really... This is not the point. يعني if we are augmented, okay, this is not the point. The point is نحن عم نجرب نشوف لوين واصلين يعني وين Great. أنا مش عم نقول إنه أنت دغري أخذتوها لأنه لا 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 محمس على AI محمس على AI بس مش يعني ما لازم نحط لها ضوابط لازم نحط لها ضوابط شيء أكيد Okay. بس
الاوجمنتيشن ممكن تخدها محل يعني where we can dream of things we can't even think of them. Okay. في اذا بترجع اذا بترجعوا للليت 1800 وقت اول ما اخترعوا الكهرباء كان في اثنين ليدرز هن اديسون وتسلا. كان اديسون هي واز بوشينج فور كونتينوس كارنت مش الترناتيف كارنت, وتسلا كان فور الترناتيف كارنت. صار اكسيدنت مع تسلا, معروف القصه كثير انه في حدا كهرب ومات. هذا الانسيدنت خلقت بوليميك طويله عريضه وكانوا بدهم يوقفوا شركه الكهرباء تبع تسلا. لو هيدا الانسيدنت خوفهم وما they didn't go over it ويكملوا كنا هلا اني عايشين بلا كنا هلا مدورين شموع كلنا سوا في مسلسل على التلفزيون هيك. اوكي فبقى accidents happen, tools can be used for bad stuff, بس ما لازم نكون pessimistic لدرجة نضلنا قاعدين ببيوتنا. انا عندي امي ما بتسافر ابدا, بتقول لي الطياره شيء بتربطوا لي اياها بغيمه بتطير, ما مش طالعه من لبنان, بقول لها بيموت عالم بالطياره قلب كثير من العالم بالسيارات, فما لازم نضل خيفانين صراحه. هيدا ابدا. لحظه انا بس بدي استاذن, بدي اقول لكم ميرسي على هيدا البانل. وبس شغله, انا ماني من المشجعين للاي اي, سوري مس ابو خالد, ماني مشجعين له لانه نحن بطبيعتنا از لويرز بنحب نحط كل شيء يكون بيان كادري وبعلبه مضبوطه وهيك, تقدر احط له علبه بده يكون فهمته. ولهلا بعدنا مش قادرين, بدنا لويرز بقى اكزاكتلي يمكن هيدي المشكله, فمش قادرين نفهمه. بس بدكم لويرز لانه ما فيكم تخلوا الاي اي يحل محل اللوير, لانه الاي اي ما راح يقدر يفهم الانسان, الانسان راح يقدر يفهم الانسان. قبل ما تروحي بالماشين ليرنينج ما فينا, بس بالارتفيشال انتليجنس فينا. ايه مثل ما فهمت انه انتليجنس صار عنده فيلينج, صار عنده الفيلينج. هذا اللي كنت عم تقوله قبل شوي. اكزاكتلي. اذا النهار اللي بيقدر يفهمنا كاز هيومنز واي نوت, بس before that صعب ما exactly to start. Thank you, Aline. Thank you very much. Okay. في عندي سؤال. Gabi, I need to answer. بس عن the augmented. بس بدي حب جاوبك على شغلة صغيرة. There is a big. بس ما في سجل من بعد. Very quick. سؤال دغري. Very quick. There is a difference between augmented brain and brain that will create itself, will recreate itself. The two entities. جرب يحطوا ماشينز يخلقوا حالهم ومزبوط صاروا نازيز in less than 3 hours. So they stopped the project. ففي هذا الريسك. بس إنه حتى تزيد لحالك كثير فيك تعمل إشي أكثر. There is no risk. لأنه هذا is under control. Okay. Please, madam. Hi, I'm Carla. I don't come from a technical background. So my question is, where is the limit of AI? So will AI be able to imagine, create, manage, do unstructured tasks? So where is the limit of what AI can do? مع الموسيقى اللي عم تنزل تبع الفيلم, موسيقى الاوركسترا اللي عم بدق موسيقى الفيلم, اعملها AI. اوكي, سو ذا ليميت از فيري فيري يعني ذس كاي ليميتلس. I have an opinion actually about this. maybe actually there's a lot of things AI can do. اوكي, انا my personal opinion, and ما بعرف اذا my colleagues agree with this. We could do amazing stuff. It could do poetry. It could do. You can maybe it can you know do the job of lawyer. Yes. But I think the one thing, yani the you can Mr. Abu Khalid, you know, I don't know if he referred to that. But there's a group of people who say, oh my God, AI is coming. It's going to replace humanity. راح يخدولنا job استبولنا. We're going to be obsolete. We're going to be. In my personal humble opinion, okay, and this is just me, AI will never, ever. Get close to the human being. So no matter how artificial it will be, no matter how intelligent it will be, I personally
Okay, Gabby, maybe you know disagree. I personally do not think AI will ever get close. I mean, it will do a lot of things that the humans do much better. But as a human being, our connection to things around the world, our consciousness, our emotions maybe come in, it can learn it through some organic behaviors. But our old entity, total entity, I think, you know, maybe the number is, you know, millions of years or billions of years. I personally, this is, I think, you know, it will do amazing things and humans cannot do, but not become human. This is my personal opinion. Sorry? Yes. Yes. The elite question is extremely interesting, بس بما أن chapter بحد ذاته لح نتركها ل next question لأن we have a question for now, please. It's really nice to talk about that, you know, back to reality. Representative of the private sector. As a representative of the private sector in Lebanon, in addition to the academic sector, how much are we aligned in terms of private sector and academic sector with the international trend? And are we really like in contact with, I don't know, with Watson, IBM, with Azure of Microsoft, rather than reinventing the wheel, are we like, are we in the هيدا الفرق. فرق انه جامعاتنا جامعات صغيره, يعني نحن بنفتخر انه جامعتنا مثلا من الجامعات الكبيره عندنا 10,000 طالب. ما بعرف بامريكا قديش 10,000 طالب ما بيعتبروها جامعه يمكن. فبقى الحجم ما في كريتيكال ماس. 50,000 50,000 مثلا. الفاندينج مثلا انا بعرف ستانفورد لانه على طول بنتابع شوي شو بيعملوا, عندهم 47 بليون دولار ان فاندينج او هالقد عندهم مصاري يشتغلوا. من الجوفرمنت انه نحن تلاميذ ما عم بيدفعوا اهلهم دم قلبهم. يعني مؤخرا اشترينا ماشين للاي اي لاستاذ جورج, 500,000 دولار دفعت الجامعه ومع مليون شريعه انه هودي مصريات العالم تلاميذ بدنا ريتيرن اون انفستمنت, في انجيجمنت طويل عريض على رقبته انه بده يرد الفاندينج. So, هيد المشكل مشكل funding, مشكل حجم, مش مشكل level. Level موجود بس الحجم الناقص. I'm not sure I understood the question. I know they were. You said which tools do we use and how do we work with the industry local? How do we compete? Yes, question. Where do we stand in terms of competitiveness? Okay. In terms of complementary, yeah. So, providing complementary services and being aligned with the so let me I think Joseph answered it very well in terms of and I think of course you know George راح Joseph برا لا George حبيبي ما كنا سوا كذا سنة. Of course I know George. George said it very well when he said, you know, academically, what, you know, the environment is publish or perish, right? Babar, if you heard this expression, professors have to publish to actually stay in their job. And to publish, you have to publish in, you know, top venues. I am, and George is, we are both competing with University of Texas Austin, we're competing with MIT in these publications. And we go to the same venues those people go to. So that's in terms of the level of competition. To explain this a little bit more, Nehna, I think what we lack, in addition to the scale of who we are, how big we are, our ecosystem, yani Lebanon, you know, and I went to UT Austin again for a year. And one thing I was asking in my mind, leish department of ECE at UT Austin is number 6 in America. Leish Nehna, our USG, or whatever, and I know, you know, the bright people that we have, leish Nehna manna number 6 in the world. And I looked, and it's not just one thing. The professors are, you know, I don't want to say professors, but Shatrin, very smart professors. Nahna tanul nekhod the PhD program kulna anno tanul anna bil AUB ma'ayu as yikhlotun ma'abadun, ma bitla a fraction, plus the numbers of students, plus
the amount of funding. So it's a whole ecosystem that works together, plus the resources. يعني 500,000 اللي صرفوا جورج is nothing, right? Yeah. So كل سوا. But despite all of this, أنا كنت بأمريكا. I worked with Intel for 20 years. Okay, I lived in Lebanon 20. I went to Intel 20 years, and then I came back here. I am extremely proud of actually our students, the Lebanese people. We had our students, what can George Badu bil AUB, they went to Intel, and they were internship for a year. Well, if you know, they go to BMW, and we are sought everywhere. And the guy, Honiki, asked, there's something special about the students coming وقتها كان البروجرام مع AUB يعني مسابة ما مع USG بس انه students coming من لبنان اجمالا there's something special about them شو هو قلت له اوه هذا AUB نحن you know we have excellent education قال لي there's something different it's something in your culture that you know our students actually نحن كلنا كعيال we care about our kids بعدنا عم نحكي يعني and education is very much so كل هيدا makes us extremely competitive worldwide. To give you one more example, and then I'll close on this. Intel, which is again, you know, known, one of the top companies in the world. We had the project actually in 2008, 2011, multi-million dollar funded to AUB. We had the project just 2 years ago. They wanted us actually to develop hardware to accelerate machine learning. So, you know, حكينا عن NVIDIA, but NVIDIA doing their GPUs, Altera by Intel, and Xilinx doing FPGAs, Google is doing its own chip. So they came to us. Why? Because we had it all. We had, you know, the knowledge. We had the skills. We were actually, the advantage we had, we were small enough to have all the skills in one little place that actually they couldn't find anywhere else. So they came to us actually, and we delivered to them, you know, the first ever, you know, accelerated machine learning on low-end FPGAs, which is, you know, now, you know, they're using it as their own selling point, be Alvinta. So we are extremely competitive, and it's not ما بحكي AUB, ما بحكي AUB, I'm بحكي الشركات بلبنان, I'm بحكي الجامعات بلبنان, I'm بحكي our own students, I'm بحكي probably the crowd in this room. So we stand the chance to create the next best thing. We just need the opportunity to show it. That's all we need, Bilibnin. We have it, we do it, we just need the opportunity. And we are competitive. We are the top. I mean, top, we work very hard. Unfortunately, the balad helikna. But we all work extremely hard within all this environment to stay competitive, you know, at least educationally, mentally. Thank you. Okay. ما بقى رح نحكي على اي موضوع تاني رح نسكر السيشن اوكي لانه في المعلم يلي بده يسكر السيشن ما بدك تسكر السيشن اوكي اذا ما بدك تسكر السيشن رح فرجيك فيلم ليلي ما كانوا موجودين وما حضروا للفيلم yes and then we will share the list that Dr. Haj have بس لأنه في شفت ناس جديد اجوا وما حضروا الفيلم بدي اياهم يحضروه يس عظيم كل اللي سجلوا حالهم بهذه السيشن اليوم رح نبعث لهم لينك وبيقدروا يحضروا السيشن اجين مره ثانيه على اللينك اوكي لانه رح تكون مسجله وينو كلود هلا كيف بيعملوا يا الله مش مشكلة بس بدك تقلع سفاري اسكيب هي شو بيعمل هلا Well, do this while you figure this out. I'll just list the companies. But Abnela, I'm still AI. Yes, go ahead, please. Okay, so I did a little survey.
I found at least 17 companies who are doing AI. I'm just going to list those. Some of you may recognize the names, and I'll describe what they do. So Anghami, I assume a lot of people know Anghami. What Anghami does with AI, they develop recommender systems to hatta the next song that you guys want to listen to. They can play it for you. They do fraud detection for people who may do transactions or يمكن يكونوا عم يزعبروا بالcredit card. And then they do also data mining for customer preferences, حتى يعرفوا الكاستمر شو بدهم. Kind of similar to what Clément did, but they're focused on music. There's a company called NAR. They're doing computer vision for drones to actually شوفوا إذا في pipe leakage somewhere. في company called Mirum. They do customer behavior or personal ads. في Cookpad, a company that suggests food recipes. There's something called a company called Fig. They do chatbot development, so for conversational systems. في شركة اسمها Kiron Tech, AI solution for the healthcare insurance. في شركة اسمها Herald, allowing people to optimize online transactions for purchases. في شركة اسمها Spike, it's focused on diabetics. You know, solutions that can assist diabetics for their managing their own diabetes. في شركة اسمها Neotech. It has an AI engine for back testing and daily forecasting of automated trading the stock market. في Mind Matter, سمعتوا فيها Mind Matter. They do AI for marketing insights, and plus many more that Monsieur Clément حكى عنهم. Idea to Life. It creates web apps that have AI in the back end. I have five more. Everteam, they do Arabic speech to text, face recognition, and optical character recognition. Four more. Seize, they do image recognition search to help users know the market value of a car. So it's kind of interesting. And a chatbot that connects buyers with sellers. The company called Chirpa, Tamil chatbot that acts as a virtual instructors and guides the learners who are subscribed in the program. Some of these actually are, you know, new startups that are actually building these, so they may not have a final product yet, but some of them you know. Company called Augmental, they do AI algorithm that rely on data to guide the learning path of a taught subject in real time, kind of a study buddy and a tutor kind of thing. Finally, Dar al-Handasi, a big company everybody knows. I got to meet some people. They do AI actually, or at least one project they told me about, and they're using neural network for construction safety. And they're looking at people in the construction site, are they wearing helmets or not? So all they have to do is just, you know, send a drone or a camera, and then, you know, the camera by itself will just detect if anybody's not wearing their helmet, and they will identify that person. So I'm sure there's many more. Okay, that was a quick survey. You know, this is already available with, Ramzi. So Lebanon Business Opportunity has it, so they can decide to share, not to share. It was part of this activity that I worked on it, and I'm sure you guys can find more of them. Thank you. I am a protector. Exploring the expanses of space to keep our planet safe. And all the species that call it home. Giving doctors the vision to create amazing new cures. And using the heart's own magnetic field to diagnose itself. I am a guardian. Searching a mountain of data to keep us safe when we travel. And a sea of people to find a lost child.
powering autonomous machines that simplify our lives. Capture our greatest adventures. And make us whole again. I am a visionary. Enabling taxis that don't need steering wheels. Those that don't need roads. I am even the composer of the music you're hearing. I am AI, brought to life by NVIDIA, deep learning, and brilliant minds everywhere.